اڳلے سفر تے ٹر ڳئے۔ واہ، واہ، واہ۔ اڳلے سفر تے۔ اڳلے سفر تے۔ اڳلے سفر تے ٹر ڳئے۔ سب دا پیارا وارث۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ اڳلے سفر تے ٹر ڳئے۔ سب دا پیارا۔ سب دا پیارا وارث۔ کئی لوک غم زدہ ہن، کر ڳئے ݙکھارا وارث۔ واہ، واہ، واہ۔ کئی لوک غم زدہ ہن، کر ڳئے ݙکھارا وارث۔ کیا بات ہے استاد صاحب۔ توں ٹر ڳیوں تاں ساکوں محسوس ایویں تھیندے۔ واہ، واہ، واہ۔ کیویں؟ اپݨے اپݨے دل دے جذبات۔ توں ٹر ڳیوں تاں ساکوں محسوس ایویں تھیندے، جیویں اساݙے دل دا ڈھہہ ڳئے سہارا وارث۔ جیویں اساݙے دل دا ڈھہہ ڳئے سہارا وارث۔ اور شعر ݙیکھسو سئیں۔ جے تئیں وی جیسوں تیݙیں یادیں دے نال جیسوں۔ سبحان اللہ۔ بے شک۔ جے تئیں وی جیسوں تیݙیں یادیں دے نال جیسوں۔ یادیں دے نال جیسوں۔ ہنجھوں دے مینہ وسیسوں، اکھیاں دا تارا وارث۔ جے تئیں وی جیسوں، جے تئیں وی جیسوں تیݙیں یادیں دے نال جیسوں، ہنجھوں دے مینہ وسیسوں، اکھیاں دا تارا وارث۔ اور ولدا نہ کئی وی اوݙوں۔ ولدا۔ ولدا نہ کئی وی اوݙوں، ہر ہک اݙاہیں ویندے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ بے شک۔ ولدا نہ کئی وی اوݙوں، ہر ہک۔ ہر ہک اݙاہیں ویندے۔ ہر ہک۔ آپاں وی انت ملسوں، مکسے کھپارا وارث۔ واہ، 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 واہ۔ آپاں وی انت ملسوں، بے شک، بے شک۔ مکسے کھپارا وارث۔ بڑے شعر۔ اور آہدن گزردا ویلھا یادیں کوں میس ݙیندے۔ آہدن گزردا ویلھا۔ سچ ہے، حقیقت ہے۔ آہدن گزردا ویلھا یادیں کوں میس ݙیندے۔ سڄݨیں کوں کائنی ممکن تیݙا وسارا وارث۔ سڄݨیں کوں کائنی ممکن تیݙا وسارا۔ تیݙا وسارا وارث۔ اور شعر ݙیکھو سئیں۔ بہت اچھے، بہت اچھے۔ مرݨا تاں ہر کہیں ہے۔ مرݨا تاں ہر کہیں ہے۔ مرݨا تاں ہر کہیں ہے، پر موت تیݙی ساکوں۔ مرݨا تاں ہر کہیں ہے، پر موت تیݙی ساکوں۔ بخشش تیݙی دا کیتے واضح اشارہ وارث۔ مرݨا تاں ہر، اپݨے بسترے تے ستا پئے، اپݨی سوڑ پاتی پئے ہوں۔ ایجھی موت تاں ولیاں نہیں ہوندی۔ مرݨا تاں ہر کہیں ہے، پر موت تیݙی ساکوں، بخشش تیݙی دا کیتے واضح اشارہ وارث۔ اور سنگ یار تے پڑیچے۔ سنگ یار تے پڑیچے، کافی غزل سرائیکی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ سنگ یار تے پڑیچے، کافی غزل سرائیکی، کتنے دا موت تیݙی کیتے خسارہ وارث۔ سنگ یار تے پڑیچے، کافی غزل سرائیکی، کتنے دا موت تیݙی کیتے خسارہ وارث۔ اور اے شعر لکھا ہے شوان صاحب۔ ہاویں ولی نہ ہاویں۔ واہ، واہ، واہ۔ ہاویں ولی نہ ہاویں، لیکن ولی دے وانگوں۔ واہ، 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 کیا بات ہے۔ میکوں پتہ نہیں توں ولی ہاویں بھاویں نہ ہاویں، میرے اللہ کوں پتہ۔ ہاویں ولی نہ ہاویں، لیکن ولی دے وانگوں۔ اپݨے وسیب وچ ہا تیݙا گزارا وارث۔ بھانویں ولی نہ ہوویں، لیکن مہربانی۔ واہ، واہ، واہ۔ بے شک، بے شک۔ بھانویں ولی نہ ہوویں، لیکن ولی دے وانگوں اپݨے وسیب وچ ہا تیݙا گزارا وارث۔ اور مٹی دی انت ڈھیری۔ واہ واہ۔ آخر۔ وارث اکھیندا ہاں۔ کلامی ہے سئیں۔ بہت اچھے، بہت اچھے۔ مٹی دی انت ڈھیری وارث اکھیندا ہاویں، خود آپ کر ݙکھایو سچ دا نتارا وارث۔ مٹی دی انت ڈھیری، مٹی دی انت ڈھیری وارث اکھیندا ہاویں، خود آپ کر ݙکھایو سچ دا نتارا وارث۔ اور ݙٹھا ہوسے تساں وی، منہ ݙٹھا ہوسے۔ جی ہاں جی، بالکل ݙٹھے سے سئیں۔ ایویں بالکل بڑے پالکے ستا پیا۔ مردہ حسین رخ تے۔ سمجھ گئے؟ مردہ حسین۔ حسین رخ تے رونق حیات والی۔ واہ، واہ۔ مردہ حسین رخ تے رونق حیات والی، جیوݨ توں ودھ مرݨ ہے تیݙا نیارا وارث۔ واہ، واہ، واہ۔ مردہ حسین رخ تے، مردہ حسین رخ تے رونق حیات والی، جیوݨ توں ودھ مرݨ ہے تیݙا نیارا وارث۔ اور ساݙی دعا ہے گزری سئیں دی امان دے وچ۔ ساݙی دعا ہے گزری سئیں دی امان دے وچ، برزخ دا پندھ محشر سارے دا سارا وارث۔ ساݙی دعا ہے گزری۔ آمین، آمین، آمین۔ ساݙی دعا ہے گزری سئیں دی امان دے وچ۔ آمین۔ برزخ دا پندھ سارا، برزخ دا پندھ محشر سارے دا سارا وارث۔ بے شک۔ اور جنت مکان ہووی، مدنی دا قرب ہووی۔ سبحان اللہ۔ جنت مکان ہووی، مدنی دا مدنی دا قرب ہووی، دائم نصیب ہووی، کوثر کنارا وارث۔ جنت مکان ہووی۔ جنت مکان ہووی، مدنی دا قرب ہووی، دائم نصیب ہووی، کوثر کنارا وارث۔ مقطعے دا شعر ہے۔ صدیاں دا اے سفر ہے۔ صدیاں دا اے سفر۔ بے شک، صدیاں دا اے سفر ہے۔ تصور نال نال چلدا پیا۔ بالکل۔ صدیاں دا اے سفر ہے۔ اوڑک ندیم کر تے۔ واہ، واہ، واہ۔ کرݨا تاں ہر کہیں ہے۔ صدیاں دا اے سفر ہے۔ اوڑک ندیم کر تے، کوثر تے آن ملسوں آپاں دوبارہ وارث۔ صدیاں دا اے سفر ہے۔ انشاءاللہ۔ صدیاں دا اے سفر ہے۔ یقین ہے۔ صدیاں دا اے سفر ہے۔ اوڑک ندیم کر تے، کوثر تے آن ملسوں آپاں دوبارہ وارث۔ اڳلے سفر تے ٹر ڳئے سب دا پیارا وارث۔ کئی لوک غم زدہ ہن، کر ڳئے ݙکھارا وارث۔ واہ، واہ۔